سوہݨے دے رڄے ہوئے۔ ہک موقع مدنی کنے مہمان آئے، حضور فرمائیندے، غلامو، میݙے گھر ونڄو، پتہ کرو، جیڑھے گھر وچ کھاݨا ہووے چاؤ۔ آکھن کریما، کتواں ݙیہاڑا اے، اساں ہوندے حکم دے اتے راضی ہوں، کوئی شے کائنی۔ فرمائیندے، میݙے غلامو، ہے کوئی تساں وچوں ایجھا جیڑھا اڄ میݙے مہمان کوں کھاݨا کھواوے؟ حضور دے رنگے ہوئے ہک صحابی حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ ہتھ جڑیندے، آہدے، شانیں والا محبوبا، میکوں موکل ݙے، میں گھر ویساں، تیݙے مہمان کوں میں کھاݨا کھویساں۔ فرمائیندے، جݙاں گھر وچ ڳیا، گھر والی کنوں پچھم، بختیں والی، ہے کجھ کھاوݨ کیتے یا کائنا؟ آہدی، سئیاں، تیݙے کیتے وی کائنی، میݙے کیتے وی کائنی، تھوڑے ٹکڑن روٹی دے، ٻالیں کیتے لکائی ٻیٹھی آں۔ آکھے، ٻالیں کوں تھکا ݙے سبانی، سارا کھاݨا مدنی دے مہمان کوں کھواویں۔ ڳالھ سݨ بختیں والی، اے مدنی دا دیوانہ اے، جے تائیں رلے ٻہہ تے آپاں کھاݨا کھاوݨا کائنی، ایں ول کھاݨا شروع فرماوݨا کائنی۔ تے جے آپاں رل ٻیٹھوسے، اے ولا رڄسے تاں کائنا۔ سئیں تے ول کیا کراں؟ آپ فرمائیندے، ایویں کریں، جݙاں دسترخوان وچھاویں، ول ݙیوے the what ودھاوݨ دے بجائے اٹکل نال ݙیوا وسماویں، اندھارے وچ کوں کھاݨا کھواویں۔ آپاں رل ٻہسوں، چھٻی تک وی ہتھ لیسوں، بھاڄی تک وی ہتھ لیسوں، منہ تک وی ہتھ لیسوں، لقمہ منہ وچ نہ پیسوں۔ آپاں خالی چٻکار کریسوں، سارا کھاݨا مدنی دے مہمان کوں کھویسوں۔ فرمائیندے، جیڑھے ویلے سارا کھاݨا انہیں مہمان کوں کھوایا، تے سویرے کوں حضور دا عاشق نماز تے آیا۔ میݙے مدنی جݙاں نماز دا سلام ولایا، حضور رخ ݙیکھ تے فرمایا، آ وے دیوانہ، او جیڑھے رات کوں کیتے نی، خالی چٻکار اے، عرشیں تے خوش تھیا ٻیٹھا پروردگار۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے، اللہ سئیں قرآن نازل کیتے۔ اللہ سئیں فرمیندے، او لوگ جیڑھے اپݨی ضرورت وی ہوندی اے نے، اپݨی چاہت وی ہوندی اے نے، لیکن جݙاں کوئی رب دے ناں والا رب دا ناں پکریندے، عاشق سب کجھ رب دے ناں تے قربان کریندے۔ جیڑھا اپݨے آپ کوں لالچ کنوں بچا ٻیٹھے، جنت دیاں چابیاں ہتھ اچ پا ٻیٹھے۔ اے مسلمانو، اگر ہوں سخاوت کیتی ہے، چھڑا ہک ٹائم the چند ٹکڑے روٹی چا کھوائی ہے، اللہ سئیں دی ذات راضی وی تھئی ہے، قرآن دی آیت وی بھڄوائی۔ تے جے اگر اڄ تئیں کنے موقع ہے تے خبر چا رکھیں جو اللہ سئیں میکوں تاں فرصت ݙتی ہے جو ٹین گھیو دا ہی گھن آیا، کلہوٹی وی داݨے دی بھری کھڑی ہے، یار میں کنے کھنڈ وی ڈھیر ہے، تے نال دا ہمسایہ ہے، او وی تاں مسلمان ہن، تے ݙیہدے کھڑوں جو 500 ݙیہاڑی ہے، پتہ کہیں ویلے کم لڳدس، کہیں ویلے نسی لڳدا، او وی تاں روزے رکھیندے ہوسن۔ ہنیں دے ٻال وی تاں ضد کریندے ہوسن جو اڄ پوپ وی ہوون، مٹھا پاݨی شربت والا ہووے، ابا اڄ پکوڑے سموسے وی ہوون، رڄ روٹی وی کھاؤں۔ انہیں دا دل وی تاں کریندا ہوسے، تے اللہ سئیں جو میکوں ݙتی ہے، میں تاں خبر رکھ گھناں، چلو زیادہ نہ، 2 سیر چینی تاں ݙے آواں، ہک بوتل شربت دی تاں ݙے آواں۔ یار روٹی تاں ڈھڳ ہے، چلو ݙو روٹیاں پکا تے میں تاں بھیج ݙیواں۔ چلو میݙے طرفوں بھاڄی تاں ہوسنے، متاں بھاڄی نہ ہوونے، بھاڄی نال ٹکر تاں کھا گھنسن۔ ایمان نال آکھاں، روزہ جو کہیں دا رکھواؤ ثواب ہے یا کائنا؟ سرکار فرمائے، کہیں کوں روزہ رکھواؤ یا روزہ ٻدھواؤ، ہک پنڈ کھواؤ، بھاویں ہک گھٹ پاݨی پلاؤ، ہک گھٹ کھیر پلاؤ، ہک روٹی چا کھواؤ۔ فرمائے نے جیویں اللہ روزے دا ثواب ہونکوں ݙیسے، تیکوں وی ݙیسے۔ سبحان اللہ۔ یار ولا ایہو کم چنڳا ہے یا کائنا؟ اڄ تاں اتے ہتھ کرو چا تے آکھو انشاءاللہ غریبیں دی مدد کریندے رہسوں، غریبیں دی خبر رکھیندے رہسوں۔ خدا دی قسم، سرکار فرمائے، چنڳی نیت جو کرے، اللہ سئیں ول وی تیکوں نیکی عطا کر ݙیسی۔ لیکن مسلمانو، ہر پاسے تے کوشش کریندوں۔ آہدوں میاں، اے 1000 اے تے 5000 بݨ ونڄے، 5 لکھ اے تے 10 لکھ بݨ ونڄے۔ لیکن ولا جو کوئی بیماری آندی ہے تے کوئی پریشانی آندی ہے، او سارے دے سارے ختم تھی ویندے۔ لیکن جیڑھی شے دی گارنٹی ݙتی اللہ سئیں، اللہ سئیں فرمائے، من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا۔ فرمائے نے، میرا بندہ میرے ناں تے ہک ݙتو نا، 10 بݨا تے ݙیسیں۔ 1 روپیہ ݙیسیں، 10 روپے ݙیسیں، 10 روپے ݙیسیں، 100 ݙیسیں، 100 ݙیسیں، 1000 ݙیسیں، 1000 میرے ناں تے ݙیسیں، لکھ ݙیسیں، لکھ میرے ناں تے ݙیسیں تاں کروڑ ݙیسیں۔ یارو ولا جیڑھا کریم ہے، آہدے جو میں وعدہ وفا کریندا، وعدہ خلافی نہیں کریندا، تے سچا رب ہے۔ ٻنہیں نال تاں تجارت کریندیں، کݙہیں رب نال تاں تجارت کر ݙے۔ رب